سلام تخاتل تعليم ميدا كميك أنيهم سنايك أنيهم تكونوا بعلموا تسفى لما عند دما overthinking ويدما والفي بزح محساب بحفشة بزح محساب زبلار استي حزمت يلهو متشم أمونجو سقاين كانزان حدث لليالو كانزا اتي أب أكلاتنا أب دقاو أكلاتنا زسمعنا خوينو سقاي دما اتي أوشت أوي ويدما أبت سوفتوير ناتنا بوشتي زسمعنا زسقينا نجاريو إذا والفي بزح محساب دما حدا خابتم ناي وشتي سقاياتيو أبزي جزء زمتشم أبزي ناي حبريتها زمن ننبر سلزلنا أزي بزح حبريتها يو زوانا شاف مالتيو بسوشيال ميديا ديو بستفا عليه أبكبابينا مالتيو زهرق أكان غيركا أتي أبزي جزء نا أزي بزح سبات كي أوزلو بزح محساب اتسب زحاسبو مبزحت وجزء نيجاتيف مهاني كم تنفولت أقع اتزر انت ريتعيو صباح نقول فري قنا عيك النيمو لو ما أنتي كم يجرنا نزي بزحين ناي حبريتا ويدما نزي والفي ناي بزحي محساب أبزحها محساب والفي كم يجرنا تطوكنا بلون غل كم من تاي خم بجسيو خنا عزبينا مو مسايد صنحو نتوم زي تفولتوني سمي سايمون زور إزبال أبز حدا عشان ليدما نقول كاو عبيد عطو كيروم زعلمو فيديوهات مسرح كم نحدنا نمهارو لبايتا نمفتاري السعر والفي بزح محساب ويدما أتي بزح محساب مبجسيو تايو اتقند مبجسيو نعمت أمريكا أبستخير مزنعتي كم زحبرو كابسوسا دقيق 58 دقائق ويا بزعبة حلوف ويدما بزعبة متأي عند حسبنا سبات ويبزعبة حلوف ويدما بزعبة متأي كم زحسب يزجلت إزغامي مالتيو أبز حج ساعات زياس يلنا أب حجس ننبر يلنا ويبزعبة حلوف نحسب لنا زحلوف نجرات ويدما بزعبة بحجز موت نجرات مالتيو إزغايو أستوعل أبز جزء نعمت كاباي جمير كمالتيو مفتاح بي يركا كمان يتفلتني خا نفرج كيت كا قال نجر كتمت إلكا أنت اللي نيرتبل أبقى خيت كا مبزحت أسب مالتيو ويد ما حنت غير صراحة كان كلها كل سبت تستوعل كله كل سبب يدكم بقى كجمس استرايز ذل مغنياتو والفي ببزح محساب ويد ما بحافشات بزح محساب لك أخمتا تطويل عن كل موترات واللي عزلوا مكينة نبزخون بوتا خيبة صحت نداري أتود نحنا ون أتي ناي أمرنا حيلي ولا حنت نجر كي جبرنا عبر السنة راي فيلمات بمسرح يوزودا تتسأجم ناي أبزح خام حساب حيلنا زخون نجر كي جبرنا زخون نجر كي بس إحنا أقوله زوجون قوة مالتي السلز زوجون قوي سلزي يتقدم يكون جبرو زلنا أب حج من باريو أبزا ساعات زيا أبزا حج تجبر هذا اللي نجر فوكس كير كمان باريو تتسأجم ناي أبزح خام حساب زخون زلوا سوري أب متأي من بارس أب بزعوا متأي أزيخ أبزح خاب محسابي هذا علاماته وتصمو كم يجري خمسة تجات من 5 خونندي لا كم يكون إذا قدام أقدمي هذا اللاست ستيب جبرة بالحري أخاطها next مالوتي تاب بالحري أدلة إمبر بمولو بلانك تجبرو يتخلني خا كتفوت أص أي تخلني خا إمنتها اللغة نتي بحجز مثلا خلاتون كسجرو خم تخيل نسخة 5 عبيخة نتي كل علة أجمعات كهونجا نتناي متسات أجمعاتون سجل كعلامات هرم كم تخيل كتفلت كتكلا لك سلازي بملؤ كنترول كتجبرو نتي متساي بملؤ كرد أكان بملؤ كنترول كتجبرو نفتن ناب أبزحها محساب ويدما النجارات أبرئسها أتكيكا كبحدن نتركها ناب حدا مغنياتو أصلو علنا لنا كندك أسيلنا ناب عرض نخير مو قرب دكاسر أبينا أنتاي كوين دكاسي أبينا نليلنا بقبلنا نمنتاي ندكس كم زي لنا كنحاسب كدكاسنا نحضر أقولاتها مدر توجه سلازم تايلنا لنا كنترول كتجبرهم نجارات نفتن نتوم أمت أزموتو أزيو عبس أجمي ويدما نتوم حلفك مخام زحتو جزي خد كيروم زي تقل أبكندي كأم تماهر كان قد متجس كاتتأمت نعوم انتاي كوينو خمس قاتيمو انتاي كوينو خمسي بمبال نتي أب حجة نبري لخان توتال أبزا ساعة زي أسير لخان مفتاح خابي جير كي كمان كتذكرها تقلني خابر حريو نعايز حجزتني أب حجي كتهلو مخاني كل خطر الدق زي مفتان كبرلين نفران الصدقات وقعز لها مكينة خايسكا نتنا بقدمي خازلو 5 متر تريني خا دحر 5 متر انتاي فلت قنا يتفلت انتاي قاطم قنا يتفلتني خا نتنا بناتكا نعا هيبكا نعا امينكا خاتوقع سلازي أب أملاخناتك أفت أرناتك أب تأمنتنا تأمنوا للنجر أمينك أب كلهاتك أب نفسك أمينك توقع عز صباحنكو إذا next step داعبرك أب تدليو كتبت سيخا ويد ما تحاسب كازلها كيف تسمينبر نقول خطر الدوت فتن ترى الليها كل جزء نابتناي أب زيخا محساب معمق ندأتها تأتيها سلزي نتايلنا لنا أب حج منبر أب حج منبر أزيو وسانيو
ካልኣይ ድማ እቲ ኣብዚሕኻ ተሓስበሉ ግዜታት መሚኻ ምፍላጥ እዩ ነዚ መሚኻ ክትፈልጦ ተራኺልካ ንዑ አንጻሩ ዝኾነ ነገራት አንጻሩ እኮ ትቃለሶ ማለት ኣይኮነን ምክንያቱ ሓሳባት ትቃለሶም ተራ ፈቲንካ ማዕረቲ ትቃለሶም ዘለኻ ቃለሶ ኸያ ስለዚ ንዕኦም ከጥፍኡልካ ዝኽእሉ ንኣብነት ኢሞሽን ኣብቲ ኢሞሽን ዝብል ቃል ሞሽን ዝበሃል ኣሎ ምንቅስቃስ ማለት እዩ ናይ ነገራት ስለዚ ክትንቀሳቀስ ፈትን እዚ ግን መዓስ ክትገብሮ ኣለካ እቶም ሓጎስ ዝህቡኻ ነገራት ቅድሚ ምጭናቕካ ወይ ድማ ቅድሚ ኣብዚ ናይ ሓሳባት ማዓሞ ምእታውካ ክትፈልጦም ትክእል ኣለካ ንዓኻ ስፖርት ምግባር ድዩ ሪላክስ ተግብረካ ኣቀዲምካ ተዳፈሊጥካ ኣብቲ ዞም ሓሳባት እዚኦም ዝመጹልካ ግዜ ስፖርት ክትገብር ኢኻ ምስ ሰባት ምርኻብ ተዳ ኮይኑ ወይ ድማ ምስ ስድራቤትካ ግዜ ምሕላፍ ተዳ ኮይኑ ክትገብሮ ትኽእል ኢኻ እዚ ግን ኣቀዲምካ ክትፈልጦ ትክእል ኣለካ ንዓኻ ሓጎስ ትፈጥረልካ ነገር ስለዚ እንታይ ኢልና ኣለና ምንቅስቃስ ምክንያቱ ኮፍ ተዳኢልና መሊሱ እንዳፀቀጠ ክፀቅጠና እዩ ከምዚ ኣተጋጢማ ከምዚ እንዳበልና ኣብ ርእስና እንሰርሖም ፊልምታት እንዳበዝሑ ክፀቅጡና እዮም ስለዚ ምንቅስቃስ ኢልናልና ወይ ገለ ነገር ምግባር ማለት እዩ እቶም ትገብሮም ነገራት ከዓ ኣቀዲምካ ቅድሚ ምጭናቕካ ቅድሚ ዝናይ ሓሳባት ማዓሙቕ ምጅማሩ ክትፈልጦም ክትክእል ኣለካ እዩ ቀፂና ክትሕግዘና እትኽእል ነጥቢ ምስ ነፍስና ናይ ሓሳባት ቆፀራ መሓዝ እዩ እዚ ከመይ ማለት እዩ ኣብ ከምዚ ሰዓት ብዛዕባ ከምዚ ኣርእስቲ ክሓስብ ብምባል ነቲ ርእስና ዕረፍቲ ንህቦ ኣለና ምስ ርእስና ምስ ሓሳባትናትና ምስ ሓንጎልና ቆፀራ ብምሓዝ ቢሮን ወረቐትን ሒዝና ሓሳባትና ንፅሓፎም ምክንያቱ ኣብ ወረቐት ዝተፅሓፉ ሓሳባት እቲ ኣብ ርእስና ዝነበሮም ቦታ እዮም ዝገድፉ ብኡ ቢሉ ድማ ርእስና ፍሪ ይኸውናሉ ማለት እዩ እዚኣ ንዓይ ብጣዕሚ ሓጊዛትኒ እያ ሓሳባትካ ኣብ ወረቐት ምስፋር ቅርፂ ከም ዝሕዙ ፎርም ከም ዝሕዙ እዩ ዝገብሮም እዛ ቀፂላ ትስዕብ ነጥቢ ነዘን ዝሓለፋ ነጥብታት ትመሳሰለ እዚ ከመይ ማለት እዩ ኣቴንሽንካ ናብ ካልእ ግበሮ ዝብል እዩ ምክንያቱ ነቲ ብዙሕ ምሕሳብ ኣብ ርእስና ንሓንጎልካሲ በቲ ኣቴንሽንናትካ ጌርካ ክትሕግዞ የብልካን ብዙሕ ትሓስበሉ እንታይ ደኣ ተቋርፆ ክትክእል ኣለካ ስቶፕ ክትብሎ ክትክእል ኣለካ እዚ ድማ ናብ ካልእ ብምትኳር ክኸውን ንኽእል እዩ ናብ ካልኦት ነገራት ክነተኮር ንኽእል ንኣብነት ድቃስ ኣብዚ ኣብየና ብዙሕ ንሓስበሉ ወይ ገለ ንምንታይ ድቅስ የለኹን ኢልካ ምሕሳብ ዘይኮነ መሊስካ ነቶም ደቀቕቲ ነገራት ክትመራመር ምፍታን ዘይኮነሲ ንኣብነት ዘደቅሰካ ሙዚክ ዲኻ ሰምዕ ወላ ሞቲቬሽናል ቪድዮ ዲኻ ሰምዕ እቲ ንዓኻ ክደቅሰካ ዝኽእል ናብ ካልእ ነገር ኣቴንሽንካ ምክንያቱ ከብድኻ እንተሓይምካ ምግቢ ምብላዕ ኢኻ ተቋርፅ ኣውቶማቲክ ማለት እዩ ስለዚ ነቲ ናብ ብዙሕ ምሕሳብ ዘስሕበልካ ደሎ ኣቴንሽናትካ ወይ ድማ ኣተኩረኻ ጌርካ ነቲ ብዙሕ ምሕሳብ ንሓንጎልካ ምቕላብ ኣቋሪፅካ ናብ ካልእ ነገር ብምግባር ክሕግዝ ዝኽእል እተን ሓገዝቲ ነጥብታት ዝበልናየን እታ ቀዳመይቲ ኣብ ሕጂ ምህላውያ እታ ካልአይቲ ድማ ኣብ ሕጂ ምንባር ማለት እዩ እታ ካልአይቲ ድማ ንኩሉ ነገራት ክትርድኦ ወይ ድማ ኮንትሮል ክትገብሮ ዘይምፍታን እዚ ከመይ ማለት ሓደ ነገር ተቐምጥ እሞ ከምዚ ተኮይኑስ ከምዚ ተኾነ ከምዚ እንዳበልካ ደይኮነሲ ነታ ኔክስት ስቴፕ ታብ ቅድሚኻ ደላ እንዳገበርካ እምነት ጌርካ ውሽጥኻ ኣብ ነፍስኻ እምነት ጌርካ ኣብ ፈጣሪኻ እምነት ጌርካ ምጓዓዝ እያ እታ ቀፂላ ዝተዓዘብናያ ድማ ኣቴንሽንናትካ ምቕያር ናብ ካልኦት ነገራት ማለት እዩ ብኣቴንሽንናትካ ጌርካ ነቲ ብዙሕ ምሕሳብ ንሓንጎልካ ዘይምሕጋዝ ማለት እዩ ሓንጎልና ሓደ ንኩሉ ነገር ክንገብሮ ዘኽእለና ሓያል ዝኾነ መሳርሒ እዩ ግን ከዓ ብዙሕ ሓሶታት እዩ ዝቕርበልና ስለዚ ብሙሉእ ንሓስቡ ከዓ ከነኣምኖ የብልናን መዓስ ኣበልና ክንምርምሮ ክንክእል ኣለና ምክንያቱ ሓንሳብ መበገሲ ዘይብሉ ስቕልና ሸቐልቀል ሸገርገር ኢና ንብል እዛ ቪድዮ እዚኣ ሓጋዚት ኮይና ረኺብኩማ ክትኮኑ ተስፋ ይገብር ንኻልኦት ሰባት ክትሕግዝ ስለትኽእል ሼር ላይክ ምግባር ናብ ካልኦት ሰባት ከም ትባጻሕ ንግበራ ክሳብ ብኻልእ ትሕዝቶ ንራኸብ ሰሰናዩ ቻው